Assalamu alaikum bonjour les amis, bonjour les abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. جيت ندير لكم la vidéo اليوم الصباح هذه c'est la suite تاع la vidéo précédente اللي كنا نهضروا على بعض الحقائق العلمية اللي خرجوا في القرآن و malheureusement يعني حنايا المسلمين en général comme on a quitté les laboratoires, la majorité, on a quitté les laboratoires, on a quitté la science, on a quitté les bancs à les universités. Ou دققنا على le sens littéral ou littéraire le verbe. ما نقولش ماشي حاجة مليحة, c'est une bonne chose. بصح قلت لكم العلم ou la littérature اللي كاينة في le sens littéraire اللي كاين في القرآن يمشوا ensemble normalement parce que على الكتب السماوية en général والقرآن ماروش كتاب تاع فيزياء ولا كتاب تاع ماتيماتيك فيه هو سي كوا en gros هو الدستور كما يقول لكم الدستور تاع الحياة. Il y a eu 3 volumes. Il y a eu 3 volumes. جا كما يقول لكم جات التوراة ومن بعد ربي بعث الإنجيل ومن بعد ربي بعث القرآن باش فيناليزي دستور الحياة, c'est-à-dire الناس كيفاش تتعامل ولا يعطينا une vision globale على l'univers qui nous entoure. دونك كاين حقائق صحيحة في الثلاث كتب وحنا ندقوا على القرآن باسكو حنا مسلمين دوك ندقوا على القرآن. عطيت لكم بعض الحقائق, هاد الحقائق هادوما ربي سيتادير واش قالنا عطانا كلكو فينومين صارين في الارض. هضرت لكم على لي ترو نوار, هضرت لكم على با مال دو شوز الاسراء والمعراج, الحادثه, لا كوش دوزون اللي خرجت في القران. بصح اون باراليل ربي سبحانه وتعالى ورسول الله قالوا لنا ابحثوا حوسوا وقراوا, اطلب العلم من المهدي الى اللحدي. راكم تعرفوا هذا الاخر. اليوم je vais vous faire une continuité. برك قبل ما نكونتينيي j'ai eu quelques commentaires d'abonnés ولا j'ai senti بلي الناس هذوما الله يسهل عليهم على كل حال, c'est pas une critique que j'ai mis, بالك بدلوا دين ولا خرجوا من الاسلام. هذه ça ne change rien في l'algérianité تاعهم. الله يسهل عليهم, كل واحد قبروا وكل واحد يتحاسب وحده. الله يسهل. انا جي اوكان ولا اوكونمون بروبليم مع الناس هذوما, يا اوكان سوسي داكور, ne le prenez pas mal ce que je vais dire. بصح tu as décidé نتايا unilatéralement وحدك بدلت دين ولا خرجت بالاسلام, n'aimez pas des critiques في لا فوا تاع لي جون. ما تقيسش لا فوا تاع الناس في لا شين هذه. سي اون شين كي ديديي essentiellement en général le monde musulman وبالاخص الجزائريين ومعظم الجزائريين المسلمين, نحبوها ولا نكرهوها ولا تحبوا ولا تكرهوا, معظم الجزائريين المسلمين. دونك on touche pas les gens في leur foi. la foi تقدر انسان تقنعه في واحد الاشياء بوليتيك جيوبوليتيك, بالك حوايج هكذايا سيونتيفيك, بصح في لا فوا تاع الانسان سي اكستريمون ديفيسيل. كيما انايا جو ريسبكت نتوما خرجتوا من الدين ولا بدلتوا دين, جو بارل او جون اللي داروا لي كالكو كومونتير, جو ريسبكت الله يسهل عليكم باش نتحاسب في بلاصتك. بصح سويي ريسبكتوeux دون فو كومونتير فيزافي دي جون. كاين كيما يقول لكم نبداو اليوم الحقيقه الاولى. واحد كتب لي ولا وحده كتبت لي في كومونتير, جو مابيل بلو, قالت لي لي سافون موسلمون ديز بلي الارض مسطحه ولا سيونس يتخالفكم اونتيرمون. دوك نعطي لك انايا اليوم جو تو دون ماشي اون بروف. علماء المسلمين علماء لا ماجوريتي فيهم سون داكور. قال لك ربي سبحانه وتعالى ما هضرش على كرويه الارض ولا تسطيح الارض. دونك كاين في القران الكريم كاين دو ديسكريبتيف. كاين يقول لك ومددناها ودساها. دساها ça veut dire arrondir, تبعني arrondir, ou en même temps يقول لك ومددناها, c'est-à-dire nous l'avons rallongé. Ça marche. Donc il y a les deux descriptifs.
les deux descriptions plutôt في القرآن الكريم. العلماء تاع الدين العقلاء la majorité écrasante فيهم قال لك il n'y a pas de descriptif. Donc on laisse le travail هذا aux scientifiques de ramener la preuve qui met beaucoup de sujets. D'accord. والعلماء المسلمين كي الانسان طلع للقمر il a envoyé des satellites خدا des mesures ومنا la NASA elle est d'accord maintenant يعني que la Terre est semi-sphérique, elle n'est pas sphérique. Attention, c'est un ballon parfait, ou c'est une sphère parfaite. Non, la Terre est pratiquement la forme de un œuf, plus ou moins. Donc, c'est-à-dire arrondi et rallongé. Donc, كل واحد peut avoir une interprétation. بصح العلماء تاع الاسلام يعني les écoles تاع الازهر les grandes écoles تاع الاسلام قال لك نخلو on donne la main aux scientifiques. Les scientifiques جابوا la preuve بلي la terre en gros est sphérique si on peut schématiser. Donc حنا نتبعوا la version تاعهم ما عندنا حتى مشكل. D'accord. Donc ils m'ont insinué بلي في la chrétienté ou là dans les autres religions قال لك non la terre est parfaitement ronde. Non, ما تبلعطوش رواحكم. Giordano Bruno en 1600 fait Rome, ils l'ont tué, il a été pendu haut et court par par l'Inquisition parce que la terre est ronde. Galilée كيف صراو له مشاكل, c'est-à-dire ما تقدرش ما كنتش تقدر تهدر في واحد الوقت باسكو في لا بيبل عند اليهود الارض كانت مسطحه ما تقدرش تدخل لهم الارض سفيريك. كي جات l'intervention تاع لا سيونس بروفات donc l'église جبدت روحها la vie politique et la vie quotidienne qui régissait l'Europe في هذاك الوقت. لو كان l'église مازالها بالك لو كان راهي دايره مشاكل تقول لك اللي يقول الارض مسطحه ديوها الحبس سي تو. هذا ما كان. دوك حنايا on est une religion jeune. الاسلام جامي قال ولا القران الكريم جامي قال باللي الارض مسطحه. عطانا دو ديسكريبتيف في القران دساها ومداها ومددناها استغفر الله يا ربي ودساها. اون باراليل كاين عشرات وعشرات الايات تقول لك العلماء سي ا او دو فير لو ترافاي اون جينيرال بور بروفي لا سيونس ديفين. الله يسهل. كاين بعض الجايحين بعض العلماء جايحين كلكو مفتيين جايحين قال لك لا تير اي بلات. هذه ça n'engage que eux et ça n'engage que les gens qui suivent ces personnes là. D'accord. بصح قلت لكم les autres religieux ne sont pas en reste. Giordano Bruno en 1600 fait Rome, ils l'ont pendu. قال لهم عالم هذا قال لهم الارض السفيريك علقوه. Donc باش تقولوا لنا باللي نتوما دينكم وفيه تخلاطوا منا parce que vous avez changé de religion. On va que de l'autre côté تقول لنا non de l'autre côté la chrétienté والاخ رشيد والياس وهذيك لا chaîne يوتيوب اللي تجيب حقائق زعما contre vérité contre l'islam باللي لا chrétienté حاجه مليحه وما غلطوش. غلطوا داروا كوارث كاع بير. l'inquisition était pire. والشعب بلا فولونتي بوبولير اللي خرجوا من هذاك لو بوفوار تاع الانكيزيسيون ليغليز لو كان قعدوا لداخل اقسم بالله لو كان راهم واحد التخلف vous pouvez même pas vous imaginer parce que l'inquisition الدراهم والعلم était une partie intègre ou intégrante تاع la royauté ou l'église. واحد اخر يجيب une théorie يعلقوه ولا يقطعوا له راسه. Ça marche. Donc, هذه une première partie de réponse. سمحوا لي خوتي la batterie est un peu faible. Je vais vous faire la suite dans pas très longtemps. Donc, اشفاو قلت لكم في القرآن مددناها ودساها. C'est-à-dire nous l'avons rallongé. العلماء يقولوا باللي تمديد يعني nous avons fait des grandes terres. On a rallongé les terres. ودساها. دساها ça veut dire la tournée كيما طعام. Quand vous le tournez autour de deux paumes des mains pour faire une forme ronde ou un petit peu rallongée comme un œuf. إذا تقدروا تشيماتيزيو. وقال لك باغ اكزومبل حقيقه في القران قال لك كاين مشرقين ومغربين. كاين يقول لك واش راهو يقولوا في القران كيفاش مشرقين وكيفاش مغربين. سي طافي نورمال باسكو الشمس كي تشرق في مضرب يتغرب في مضرب وراهي كي تغرب في مضرب يتشرق في مضرب. دونك سي لوجيك. D'accord. Donc quand le soleil se couche dans un endroit, il se lève dans un autre, il se lève dans un autre, il se couche dans un autre. Donc il y a 4 أبعاد. D'accord, il y a 4 dimensions في الشرق في مشرق ومغرب الشمس. والسلام عليكم.